مرحبا بكم في البونوس النقاش 2.0 باي سي اش بانك، الموعد اللي كيقدم لكم مجموعه ديال الحوايج اللي كتسهل لكم حياتكم. حتى واحد فينا مابقى كيقدر يتخلى على السمارت فون ولا التابليت ديالو كما كان الحال في الصيف الربيع والخريف ماشي مشكل، ولكن في الشتاء كتولي قضيه صعيبه وكنضطروا نخليو السمارت فون ديالنا باش نديرو يدينا في جيبنا ونسخنوها. المصنعين ديال لي غون فهموا هذه المشكله ولقاو له جواب سريع بما انهم خرجوا دي غون كومباتيبل مع لي زيكران ديال لي سمارت فون وديال لي تابليت. كاين مجموعه ديال الانواع وديال الموديلات، كاين ديال الصوف ديال الجلد اولا ديال لا ماتيير سانتيتيك بحال هكا اللي كيكون يا اما في الطرف ديال الاصابع ديالها يا اما في لا سيرفاس كامله، واحد لا ماتيير كتسمح ان لو غون كيولي كوندكتور وكيسمح لكم استعمال لا تابليت ولا سمارت فون ديالكم كما كانت الاحوال ديال الطقس. وانتم غتشوفوا بان هذا لو غون هذا الا درنا بحال هكا هو فلويد كتحلوا مثلا اون ابليكاسيون كما كانت وكيمكن لكم تستعملوا لا تابليت ديالكم بحال كنتيو ديريكتومون بيديكم، وكتلقاوهم بزاف ديال الموديلات واثمان مختلفه في محلات ديال الحوايج ديال الرياضه او الالكترونيك، وغيسهلوا عليكم حياتكم اليوميه في فصل الشتاء بطريقه كبيره بزاف. On vous a déjà présenté Startup Maroc qui déniche les idées les plus prometteuses chez les jeunes porteurs de projets au Maroc, les coachs, et ensuite leur permet de s'affronter durant les Startup Weekend ou les Startup Cup au Maroc, comme c'est le cas pour Nour Drissi. Bonjour et merci d'être avec nous. Bonjour Younes, merci beaucoup de m'avoir convié. Nour Drissi, je vais vous demander de nous présenter Loue une voiture. C'est une plateforme web qui permet la réservation instantanée d'offres de location de voitures auprès de nos loueurs locaux et indépendants. Sachant qu'il y en a 5500 au Maroc, l'objectif est de les référencer sur une plateforme qui va leur donner beaucoup plus de visibilité auprès d'une clientèle étrangère, principalement. C'est l'objectif. Donc, pour qu'ils puissent concurrencer les sites internationaux de location de voitures et augmenter leur chiffre d'affaires. Et nous leur permettant également de bénéficier d'un outil de gestion de leur parc automobile pour avoir une meilleure organisation et qui répond en fait aux normes internationales. D'un autre côté, donc le client, on lui permet d'accéder à des offres exclusives et très compétitives qui n'avaient jusque-là aucune visibilité. Il faut savoir aussi que le projet bénéficie du support de Microsoft for Africa et aussi il a déjà remporté des compétitions internationales, une à l'échelle de la région MENA, MIT Startup Competition, et une autre à l'échelle africaine qui est chez Leeds Africa. Aujourd'hui, on est finaliste pour la Maroc Startup Cup. Ça représente aussi bien un intérêt pour les clients de ces loueurs que pour l'économie du pays en général. Tout à fait, parce que entre 60 et 80% de la clientèle des loueurs de voitures, c'est des touristes. Donc l'intérêt, c'est justement de capter ce flux de touristes pour qu'ils réservent sur un site marocain plutôt que sur des sites internationaux, pour faire des entrées de devises pour notre pays. D'un autre côté, donc, ça permet aussi de réglementer un marché qui est très atomisé, comme je vous ai dit, il y a 5500 loueurs de voitures, et de standardiser les procédures de location de voitures et de rendre la location de voitures plus transparente et plus accessible et plus fiable. Merci Nour Drissi pour tous ces éclaircissements et bonne chance à Loue une voiture dans la compétition Startup Maroc. Merci à vous, merci beaucoup. منذ بعض السنوات عرف عالم الصحافه مجموعه من التطورات والتغيرات خاصه في وسائل الاعلام والمهن المرتبطه بها، بحال مثلا مهنه صحفي المعطيات او لو داتا جورناليزم، وهي مهنه المستقبل اللي بغينا نقدموا لكم اليوم. هذه المهنه هذه الخصوصيه ديالها انها كتعتمد على جمع مجموعه من المعطيات والمعلومات من مختلف المصادر، كتكون متنوعه ومختلفه، وبمحاوله التفسير ديالها ونرجعوها مفهومه للجميع من خلال بيانات تفاعليه. ظهور تطور هذه المهنه هذه دفع الحكومات المزيد من الشفافيه لدرجه انها شفنا ظهور بعض المواقع خاصه بهذه المعطيات اللي كتقدمها هذه الصحافه، هذه مواقع الكترونيه كتكون متوفره من طرف الحكومه بحال data.gov data.gov.uk او data.gov.fr. المغرب كذلك ولا كيهتم بالولوج لهذه المعلومات هذه من خلال الاحداث ديال موقع data.gov.ma، الشيء اللي فتح المجال للناس اللي بغاو يختصوا ويكتشفوا هذا المجال ديال صحافه المعلومات. باش نلخصوا لكم، مهنه لو داتا جورناليزم هو واحد الوسيط اللي كيخصنا نكونوا متمكنين فيه من الصحافه ديال التحقيق، الاحصاء، لو غرافيزم، وكذلك معرفه عن السيميائيه والسيميولوجيه. نحاولوا نسهلوا لكم حياتكم ونوريكم طريقه اخرى باش ما عمركم تتخلاو على السمارت فون ديالكم او لا تابليت ديالكم واخا تسالوا لا باتري. ماشي ديما كيكون معنا لو شارجور، ماشي ديما كتكون معنا لا باتري دو سوكور. اذا اليوم غنوريكم طريقه جديده. غتحتاجوا باتري 9 فولت، لو شارجور ديال الطوموبيل، ساروت ولو كابل العادي. غتاخذوا الشارجور ديال الطوموبيل، غتبرونشيو فيه لو كابل
طريقه عاديه ناخذوا لو بول بوزيتيف ديال لا باتري 9 فولت ونحطوا فيه الراس ديال لو شارجور. بهذا السروت هذا غنلاقيوه بلو بول نيجاتيف، وكما كتشوفوا لا شارج هي خدامه في لا تابلت او لو سمارت فون ديالكم. يمكن لكم ديروا سكوتش باش تقبطوا هذه القضيه دي، كانوا ما تبقاوش غير جالسين بحال هكا. وبطبيعه الحال ما غدوم لكمش هذه القضيه سوايع، ولكن تحطوا اون بان وخصك تصيفط غير شي ميساج على الاقل غادي تنفعكم وتسهل لكم حياتكم. نتلاقاو السيمانه الجايه في هاد لاباج نيت باش نقدموا لكم بونيس جديد ديال نقاش 2.0 باي سي اش بانك.